እግዚአብሔር ይመስገን ይሁን እንቋዕ ብድሃነን በሰላምን ናብ ቤት እግዚአብሔር መጻኹም ኳየር ቢዲና ከነብለን ዘንደቅና ዘጻአት ሽማሎን ሶሪ ስለዚህ መዘምራን ዘጻአት ደቅና ድማ ብጣዕሚ ጽቡቕ ናይ አምልኾ ጊዜ ነይሩና ጽቡቕ ንአምላኽ ምስጋና ዝህብ ብጎይታ ኸዓ ክንሕጎስ ዝገብር ቃል ዝተሓወሶ መዝሙር ስለዘ ዘመራልና ንአምላኽ ጸቢቕና ነመስግኖ ንዓኣተን ካብ መሊሱ ጸገን ክግለጽ መሊሰን ካብ ንበረኸት ክኾናና ንአምላኽ ንጽሊ ካብዚ ቀጺልና ናብ ቃል እግዚአብሔር ክንሓልፍ ኢና በቃል አምላኽ ዘገልግለና ሓወና ፓስተር ባህታይ بخريستوس يسوس سلام لكم نبيت أملاخن قاعد دحن مساكم እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አምላኽ ሰናይ ገብረልናሎ በእንግሊሽ ከገልግላና ዝምራን አምላኽ ከምለኻ ጸኒሐን በትግርኛ ኻኹም ተሐሲብካዮ ካብ ሕጂ ወይ እንግሊሽ ተዘይተማሂርና ወይ እናጽናዕና እንተዘይከድና ድሕር 34 ዓመት እትስብከት እትመዝሙር ኩሉ ብኡ ኸውን ስለዚህ ካብ ሕጂ ልብና ስፊሕና አኮሞዴት ክንገብረን ወይ ዕድል ክንቦም ፋድ አምላኽ ندمر موب تزلنا عدمية 34 عامة مدمرلو هو أنا يلخون سلازي قويتا يسوس تزي مسيو 34 عامة قليل يكونن حانت حابتي أبزلنك أنا دويلاسي انتاي أبلباز مالالس نجار نيرو مالتي تي انتاي تحسابها قويتاسي فقرنديو نفسات كلن كسع زد حناس ولا انت تحنت نفسس كعجسالو وخصبلو زبل حدز ما دايد حنون تفتوم ولدخا افسيلك خدي تدلن اعرختها محازوتك ولاونك وحليفها كل سب تدنقز سب كي تفسيول كي يورد مالتي اجيكم الى نحسبت حدا معلتقن حلم تحلم اما تحلمي انتاي نيرو ابتزرزر راياتون بحصيرو جن مسات كوينو سميات تخفيتو ابتي حلم خلانا ازفرح زسم بدا نجر انت زي دقمزس بيوت كلخص زي دقم كساعه بالزرعيتو نجر نيرو anyway ملاختي كوردو رئياتهم دحركا قويتا يسوس كمص رئياتهم مالتيو دحريخ نفسا نلعل سفف كتبل رئياتا نلعل خد قلب سلازي انتايو تي حسابا موداتا قويتا مصا الله ايو استفالالي مقدن دي زمال اختزز مصانا كين لمدو قويتا يمصا الله نالبات تحبتي نتا هيوتا خمقالن ستيت زرعيتا نمحبر زوكل دي تي هيوتا نعا زوكل ديو بزخونا نعا اعرفوا مالتي نايت زنبر حتو ملس خوينوا كبرنا املاخ ازيا نجار الليس لزبلات انها محلال فاصل زلني تمل اختين عوز ملكت هيكونن ويمسوز التحاز هيكونن جن كم امنتي كل ساعه كادلوات كنكون يقبعنا እግዚአብሔር مسكن اني تايم ويتا يسوس كمصي ناي بحقي السخاناي قدسان تسفا تبارخي تسفاي املاخ مسكن حونا باستر تيدخا املاخ فويسو امونغونالو
እግዚአብሔር ዘይሓድግ በቲ ዝሓለፈ ኩሉ ደጊፉ ሙሉእ ጥዕና ሂብዎ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለቶም ዝጸለኹምሉ ዝደወልኩምሉ ዝበጻሕኩሞ ኸ እግዚአብሔር ይባርኽኩም ድሕር ደጊም ኣገልግሎቱ ክምልእ እዩ ክቕጽል እዩ እግዚአብሔር ጸጋን ጥዕናን ክቦ እዩ ኣምላኽ መስገን እሞ እስኪ ኣብ ማቴዎስ 11 كننبب بنا ماتيوس 11 خاب 25 جميرنا كاب 25 جميرو خنبب يمو ጸلينا نابتي قال كنكيدينا كبرنا املاخون بتاورحاتي يسوس ملسه بلون وبوي ويتا سماين مدرن ازي كابلهتاتن استوعلتن سلز حبا اكايو نهصانات غنا سلز غلص كايو امسغنك كالخو وبوي اب قدميخا كمو سمرتكا خوينو كابابوي كله تواهيبون الله نودي بجكا ابو حدا كواز فولت البون نبوخا بجكا ودن تودخ قلصلو زفتون زفلطو يلبون أتم كلهم التسعرون صور زخبدكمن أنا كعرفكم نباي نعو أنا لو وهي لبيون تحت أرعتي فوكس صريون قليل يمو أرعتي صرو كبايون تمهارو ننفسكم كعرفتي كترخوا بيكم هاليلويا سكنت الحواتي كابزي ننفسنا عرفت ذهب قويتا لومي عرفتي كخونلنا كابو خن مهار لومي متنخاف كخون لومي እግዚአብሔር ንልብና خزارب لومي تثبيت ناس كويتا يخون اتقال ناتي نحنا خا ناتينا ززارب بمنفسو خا نسي هاليلويا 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 قدوسن فقارن زخون كا እግዚአብሔር አምላኽና አብ ጎይታ በኢየሱስ ስም ነመስግነካ አለና ነፍስ ወከፍና ስለዝረዳእካና በዝረፍድ ዝኻብ ቅድሜኻ ክንከውን ብጥዕና በሰላም ክንርከብ እግዚአብሔር ስለተባና ጸንዐ ጉስነትካን ፍቅርካን ሓልዮትካን ነመስግነካ አለና بزلا عالماو فقر بأخاس للتفقرنا كابز فقر زخاء وصعي كنكون سلزين خيلك زي أبيهر كم تدرهون يتجاو يتاب تحت خنافات اكب كمو تتنققلنان تحلوانان كاباباي كاب صلاخ اتبالها النان سلزلخا نمسكنك كالنا زي أبيهر لما لك كاب هيوت نفس وكف إذا معلت زي أخا زي أبيهر أملاق دمتخاخ تسمعنا اتقدس منفسكا قبل الكبل كسلتن كجز نقال كاخ قبل بنفس وكف كبصح جزاء رأسين زغباين اخا حليفه بالخو منفس قدوس ناب حق زبلته تمرح تمهر تذكر بذا ساعه زيا زنزا معلت زيا زمدب كالنا سناي نجر كتزاربنا نلبنا نوشتنا كتزاربنا أخا حليفه بك اللخو كل انتنا ينعخا يجزأ اللخو لسخا بأي حلف لسخا بأي تتغم قبائنا كله بأخا تبارخ يخون كفو حسابات زأتو قالات زمنت نايس ألا أسار رحا كله بقويتا بيسوس سم يقاوم اللخو بسم يسوس كابز قبائي زي زرحاق يخون جابير نز قبائي زي نسخا خبر اللو بحاو منفسكا خاقص الرو بتفكروا دخا بيسوس سم امين املاخ زتمسغنا يكون ابز خفلزي اتا دليا زلهو فلاي اب 29 تتقيسا زلا انا لواه لبيون تحوت ارعتي فوكيس صريون قليل ايمو ارعتي صرو كابايون
تمهروا نفسكم كا ننفسكم كا عرفتي كترخوا بيكم يبل تا أرستي زي ملأختي كاباي تمهروا أقرميو قويتا يسوس سي أبي أملاخ كنسوس نتصور زلو ناباي مسا نتشخم زلو تدقس تسعة ناباي مسي نتتراسب كاباي تمهر እግዚአብሔር ይመስገን ዘሐሳብ እዚ በሐንሳእ ክንርኢና ኣብዚ ክፍል እዚ ኣተኩርና ማለት እዩ ዘለና የዘመን መማህራን ዝበዝሕሉ ዘመን እንዲዩ በቃ ሞባይልካ ክፍት ከተብል ቴሌቪዥን ክፍት ከተብል ብዙሓት መማህራን ኣለው ብዙሓት ቃል ኣምላኽ ዝነግሩለው ብዙሓት ወንጌል ዝነግሩለው ተሃቀና ክፋላለ ክእል መን እዩ ንሕና ፈሊና ከይንፈልጦ ንኽእል ሓደ ግን ዝጣዓምናዮ መምህር ኣሎ ሓደ ግን ብደሙ ዝዓደገና ጎይታ ኣሎ ሓደ ግን ንተኣማመነሉ መምህር ኣሎ ካባይ ተመሃሩ ዝበለ ኣበር ዘይብሉ ትምህርቲ መንቀብ ዘይብሉ ጉድለት ዘይብሉ ትምህርቲ ዝጠቕመና ዝሃንፀና ዝመርሓና ዝዕብየና ትምህርት ከመረና ዝኽእል ናይ ወዱ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዚ ትምህርት ዝኻ ናበይ ገጽ ዘደይበና ንዑና መምሳል ገጽ እግዚአብሔር አቦኻ እንታይ ኢሉ አብሮሚ 28 አካባቢ ነቲ ቦኽሪ ናብ ዓለም ዝለኣኸ ወዱ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንዑኡ ምእንቲ ክመስሉ ዝብል ቃል ኣሎ ንዑኡ ምእንቲ ክመስሉ ሓረርታ እግዚአብሔር ኩላህና ኣብዚ ዘለና ገዛእ ርእስና ምስ ሰብ እናማዕራረና ድሓና ኣለኹ ክንብል ዘይኮነስ ንወዱ ክንመስል ይትፅዋዓና ንወዱ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክንመስል እዩ ትፅዋዕ ክርስቶስ እንታ ክብል ከሎ ኢና ብልህታትን ኣስተውዓልትን ስለ ዝሓባእካዮ ንህፃናት ግና ስለ ዝገለጽካዮ ይብል ንህፃናት ግና ስለ ዝገለጽካዮ ኣመስግነካ ኣለኹ ስለዚ ካብ ጎይታ ኢየሱስ ዝመሃሩ ከመይ ዝበሉ የመ ህፃናት ቃል ኣምላኽ እንታይ ይብለና በእምሮ ሰብኡት ኩኑ ቁልዕነት ኣይነኣደኒ ግን ትባህር ማለት እዩ ትባህር ናይ ዕድመ ህፃናት ዘይኮነሲ ግን ትግርህነት ትቕንዕና ትእምነት ትትሕትና ናይ ቆልዓ ጎይታ ንኸምዚኦም ዝበሉ ኸምህር ኣይጽግሞን ከምዚኦም ንዝበሉ ከምህር ኣይጽግሞን ሕጂ ኣብዚ ክፍለ እዚ እንታይ ኢና ንርኢ ሓደ ትሕት ኢሉውን ከምዚ አንተወይ አንቢበየ ነይረ እንዴ ነቦስ ብጀካ ወዲ ወይውን ወዲ ክገልጸሉ ዝፈተወ ካልእ ክፈልጦ ኣይክእልን ኢሉ ስለዚ ክልተ ነጥብታት ክንርኢ ንኽእል እቲ ምስጢር ኣምላኽ እቲ ምስጢር ሰማይ ንቆልዑ ከም ዝግለጽ ወይ ንህፃናት ከም ዝግለጽ ኣቦኸዓ ብወዲ ቢሉ ከም ዝፍለጥ እግዚአብሔር አቦ በመን አቢልካ ጥራይ ዝፍለጥ ብወዲ አቢልካ ካልእ መገዲ የለን እትንዓይ ዝረአየስ ነቦ ረአየ ኢሉ ጎይታና ኢየሱስ ብትብዓት ማለት እዩ እትንዓይ ዝረአየ ነቦ ረአየ አቦስ ኣብ ወዲ ክግለጽ ፈትዩ እቲ ብሕቕፉ ዘሎ ወዱ ንኣምላኽ ሓደ እኳ ዝረአየ የለን እቲ ብሕቕፉ ዘሎ ወዱ ግና ንሱ ኣግሃዶ ይብለና ስለዚ ምግሃድ ምስጢር ኣምላኽ ምግሃድ ናይ ምስጢር መንግስተ ሰማያት ብክርስቶስ ኢየሱስ ጥራይ እዩ ክርስቶስ ይፍልጠት ሙሉእ ፍልጠት ዘለዎ ኣምላኽ ኢና ኣምላኽ ክፈልጥ ዝኽእል ውዱእ ፍልጠት ብዛዕባ ኣምላኽ ዝህልዎ ኣምላኽ ጥራይ እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከዓ ኣምላኽ ስለ ዝኾነ ንሱ ሙሉእ ፍልጠት ኣለዎ ብዛዕባ ኣቦ ንዓና ከዓ መጢኑ ከዓ ይገልጸልና መጢኑ ትፍለጥ ዝግብኦ ትምስ ምድሓን ዝተሓሓዝ ትምስ ዕብየት ዝተሓሓዝ ንሱ ይገልጸልና ማለት እዩ
ስለዚህ ምሁራት እዛ ዓለም እዚኣ ወይ ፈላጣት ኢና ዝብሉ ጥበበኛታት ኢና ዝብሉ ንኦም ዕፁው እዩ ትፍልጠት ግን ፈላጣት ኮይኖም ጥበበኛታት ኮይኖም መስተውዓልቲ ኮይኖም ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣብ ቅድሚ ጎይታ ርእሶም ንዘትሕቱ ግና ሳቶም ምግላጽ ረኽቡ ሳቶም ንጎይታ ረኽብዎ ማለት እዩ ኒቆዲሞስ እንተሪኢና ቃል አምላክ ክዛረብ ከሎ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 3 እሱ ፈሪሳው ከም ዝነበረ ካል አዛራርባ ናይ ሃይማኖት መራሒ ከም ዝነበረ ካላይ ከዓ ናይ ይሁድ ሓለቃ ከም ዝነበረ ስለዚ መንፈሳዊ መራሒ ነይሩ ናይ ፖለቲካ መራሒ ነይሩ ኣብ ስልጣን ነይሩዎ ግን ብለይቲ ናብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መጽኡ እንታይ ኢልዎ ቃል ንቃላ እንተንበብኩዋ ጽቡቕ እዩ እቲ ሓሳብ ምእንቲ ከይጉድለሉ معرف 3 ካብ ፍቅዲ 2 ማለት እዩ ወይውን ካብ ሓደ ጀሚር ካብቶም ፈሪሳውያን ኒቆዲሞስ ዝስሙ ሰብኣይ ሓለቃ ይሁድ ነበረ ንሱ ብለይቲ ናብ ኢየሱስ መጽኡ ረቢ ብጀካት አምላኽ ምስኡ ዝኾነ ሰብ ነዚ ንስኻ ትገብሮ ዘለኻ ተኣምራት ክገብሮ ዝኽእል የልቦን እሞ ንስኻ መምህር ኮይንካ ካብ አምላኽ ከም ዝመጻእካ نفلت اللونا انتاي زبالة رديئة أملاخيو سب رؤسو ختحت كله كم زبالة مرداء يركب ربي لو ممهر مالتي ممهر زي فلتات أكوب فلتات زل أكوب مرداء زلو ممهر نسخة تحتيلو ممهر كوينكا خاب أملاخ كم زمساكا نفلت اللونا أملاخ استمسكنا يكون ممهر مخانو مستأمنة شعو مستيرات كقلت الله خلق أنري أسئلة قويتها يسوس ناي داقم لدت مستير سب داقم كميلو خمزولد كقلت الله خلق كابو زي وسد كابو زي وسد مهرو كمهرو خلق نري سلازم تاي خبل دليل ناي فلتاتن طببن مهلاو طراي زي كونس از كل هاللي ومن اب قدم እግዚአብሔር ርእሶም ንዘትሐቱ ቆልዓኹ ኾኑ መሪጾም አለው ተዘለዎም ነገር ወጊኖም ካብ ጎይታ ካብቲ እንኮ መምህር ንስኻ ጎይታ ኢየሱስ ክመሃሩ ርእሶም ከትሕቱ ከለው ጎይታ ኸ ክምህሮም ከም ዝኽእል ኢና እንርዳእ ማለት እዩ ሰብ ببزح طبابون فلطاتون مس أملاخ حبرت كجبر أي كألني بفتح فريساويان مسيح كم زمت أمينهم كابتي كيدانات مالتي كابتي እግዚአብሔር ذهب وتصفاتات كابتي تنبيتات مسيح كم زمت صبين يرم بزعبو خاصبكون يرم اتمسيح مسمص جنا تمحلاليفهم اتمسيح جنا أي فلطون تحتي لهم كابو خصوم عنكم مهارون فقادنياتات أيكونون سلاز قويتانا يسوس كريستوس كاباي تمهارو يبل كاباي تمهارو مسؤو تحاحيزو العليلو كابو باي كل تواهيبون الله كوتاس قويتانا يسوس كريستوس نسب زدلي كله اللوه أدم ممهر لمون ممهر نمساون زناي ممهر سلطانون شموتون كابو زقفو يلن اتخابو زتمهاري كسع مودة تاقصلن كخيدن خيلي لو ممهرنا منيو قلتنا يسوس كاباي تمهارو إلونا الله እግዚአብሔር ይመስገን ክርስቶስ كاباي تمهارو خبل كله نسو فطرتنا فلت نسو دخامنا فلت نسو بيكم زلنا فلت نسو خاء نتقال كم يجيرو بلبنا خمزة بصحو يفلت سلازن خمهرنا ويتا يسوس بقعي نسو وشتنان قدامنان حلوفنان مسائنان يفلت سلازي نازو خلو بقمت ذاتوه قد أبيلو حزنا خمرحنا خصرنا
ዝኽእል ቃል ንሱ ፈልቂቑ ክገልጸልና ኽእል እዩ ክዛረበልና ኽእል እዩ ንሱ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ፈጣሪ ኩሉ ዓለም ዝረአን ዘይረአን ዝፈጠረ ሓያል ስልጡን ጥበቡ ምስተውዓሉ በኣሰር ዘይብፅሕ ከነሱ ትሕት ኢሉ ንተራሰብ ንዘይተማሃረ ሰብ ክዛረብን እቲ ሰብ ከዓ ተረዲእዎ ክልወጥን ንርኢ በዚ መገዲ እዚ ደይኮነን ረኺቡና ንዓና ብዝርዳእና መገዲ ካብኡ ስለተማሃርና ኢና ኣብዚ ዘለና ሎም እኮ ኣብ ዝኾነ ሰሚናሪ ወይ ቤት ትምህርቲ ሓደ ፕሮፌሰር ክምህር ከሎሲ ሓደ ተማሃራይ ኢድዊ ጣቢሉስ እንታይ ይብሎ ፕሮፌሰር ኢልዎ ንኣልበርት አንስታይን እቲ ናይ ፊዚክስ ሊቅ በቲ ዘመኑ ምናልባት 10 ሰብ ጥራይ ይርድእዎ ነይሮም ካብ ሙሉእ ዓለም ነትናቱ ትምህርትስ 10 ሰብ ርድእዎ ነይሮም ንዓኻ ግን ምናልባት ሓደ ሰብ ደርከብ ኸውን ኢልዎ እንታይ ማለት እዩ እዚ ትዝምህሮ ዘሎስ ከመሓላልፎ ኣይከኣለን ማለት እዩ ንኹሎም ሓላሊኹ ዳናጊርዎም ማለት እዩ ዝመሃሮ ነገር ሳይተመሓላለፈን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ግን ብፍልጠት ሙሉእ ሰማይን ምድርን ዝመልእ ኩሉ ዝኽእል ኣምላኽ ክነሱ ኣብ ደረጃ ሰብ ወሪዱ ንድኻታት ንመንዝራታት ንኸተርቲ ንዓመፅቲ ክዛረብ ከሎስ ሰሚዖም ተረዲእዎምስ ይስዕብዎ ነይሮም ስለዚ ካባይ ተምሃሩ ክብል ከሎ ጎይታ ከመይ ገይሩ ኣብ ልቢ ሰብ ከም ዘብፅሕ ንሱ ፈልጥ እዩ ማርያም መግደላዊት ታሸውዓተ ጋንንቲ ዝነበራ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ ሞተ ምስ ተንስአ ከይዳ ከተናዲ ኩላህና ታሪክ ንፈልጦ ኢና ጎይታይ ሓላው ተኽልቲ መሲልዋን ጎይታ ምስ ረኣየቶ ጎይታይ ንስኻ ዲኻ ወሲድካዮ ሃበኒ እሞ ኣነ ክወስዶ ገርመን ኣነ ክሓስብ ከለኹ እንክንተ ዝብላ ስታይ እያ ክትገብሮ ድሓር ማርያም ምስ በላ እሳ ከዓ ተረዲእዋ እቲ ድምፂ ናይ መን ምዃኑ ፈሊጣ ረቡኒ ኢላቶ መምህረይ ካብ ኣጋንንቲ ዘናገፋ ተራ ሰብ ዝነበረት ናብ ሰዓቢቱ ዝቐየራ መምህረይ ክትብሎ ከላ ንርኢ ካባይ ተምሃሩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ተማለን ሎምን ንዘለዓለም ንሱ እዩ ሰባት ደው ኢሎም ክምህሩና ክእሉ ሰባት ኮፍ ኢሎም ክምህሩና ክእሉ መምህርና ግን ዘይሩ ጎይታይ ያ ጎይታ ብኸመይ እዩ ዝምህረና እንተልና ከዓ ጎይታ ብሂወቱ ምህረና ጎይታ ኣብነታው ብዝኾነ ባህርያቱ ምህረና ጎይታ ብቃሉ ይምህረና ጎይታ ብመንፈስ ቅዱስ አቢሉ ይምህረና ሕጂ ፍልጠት ጽቡቕ እንዲው ናይሎሚ ኣተኩረይ ግን ዝያዳ ነቲ ዝፈለጥካዮስ ኣብ ግብሪ ምውዓል እዘንበልኩም ዘለኹ 10 ሰዓት ካብኡ ንልዓልን ቢብኩም ክትኮኑ ትኽእሉ ኢኹም ትቐንዲ ግን ንነብረሉ ዶ እዩ ካባይ ተምሃሩ ክብል ከሎ ጎይታ ኢየሱስ ናብ ምንታይ እዩ ዝኣቱ ብፍላይ ኣብቲ ካልእ ትርጉማት ክትሪኣ ከለኻ እታ ካባይ ተምሃሩ ትብል ትቕድም እሞ ድሓር ኣነ ለዋሄ ኣነ ከዓ ልበይ ትሑት እዩ ኣርዑተይ ፎኪስ እዩ ጾረይ ቀሊል እዩ እናበለ ኸይድ ስለዚ ካባይ ተምሃሩ ኢሉ ናብ ግብሪ ዝኸይድ ሓደ ሰብ ከዓ ተማሂረ ዝብል ክነብር ከሎ እዩ ተዘየሎ ግን ተማሂረ ዝብል ሓበሬታ ጥራይ ኣኪቡ እንተኸይዱ ፍልጠት ጥራይ ኣኪቡ እንተኸይዱ ስሙሮ ይኮነን ሓቀኛ ምህሮ ነቲ ሰማዕካዮ ነቲ ተረዳእካ ጨኪንካ ክትነብሮ ኣለኻ እዩ
ጎይታ ደግፈና ስለዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብዙሓት ሰባት ኣብ ዙርያኡ እከቡ ነይሮም ቀሊል ብዝኾነ መገዲ ግን ሓቂ ብዝኾነ ናብ ህይወት ዘብፅሕ ናብ ኣቦ ዘብፅሕ ናብ መንግስተ ሰማያት ዘብፅሕ ሓቂ ግን ይገልጸሎም ነይሩ ኣብዚ ክፍሊ እዚ ወይ ብመሰረት እዚ ክፍሊ እዚ ካብ ጎይታ ንመሃሮ እንታይ እዩ እንተልና ሓደ ካብ ጎይታ ምስጋና ንመሃር ማለት እዩ ሓንቲ ሓሳብ እታ አንተወይ ዘንበብኩዋ ደጊመ ከንብባየ ፍቅድ 25 በታ ወርሓት ኢየሱስ መለሰ በለውን ወቦይ ጎይታ ሰማይን ምድርን እዚ ካብ ብልህታትን ኣሰውዓልትን ስለ ዝሓባእካዮ ንህፃናት ግና ስለ ዝገለጽካዮ ኣመስግነካ ኣለኹ እግዚአብሔር አቦ ከመስግን ከሎ ንርኢ ግን ተቀንዲ ሓሳበይ ኣብ ምንታይ ኩነታት ኮይኑ ዘመስግን ዘሎ እዩ ኣብ ምንታይ ኩነታት ኮይኑ ዘመስግን ዘሎ እታ ምዕራፍ ኩላን ተርእኹማ ታ 11 ኣብ ተቀዳመይቲ ፓራግራፍ ናይ ዮሐንስ ደቀ መዛሙርትን ኣብ ጎይታ ኢየሱስ መጽኦም እቲ ክመጽእ ዘለዎስ ንስኻ ዲኻ ወይስ ካሊኢና ክንጽበ እዚ ናይ ምንታይ ምልክት እዩ ናይ ምጥርጣር ናይ ዘይምእማን ድሓር ጎይታና ኢየሱስ ነታ ሓሳብ ከዓጽዋ ከሎ በኣይ ዘይዕንቀፍ ብፁዕ እዩ ኢሉ ስለዚ ምውልዋል ከም ዘሎ እያ ተርኢ ካልኣይ ኣብ ፍቅዲ 16 ተርኢና ዝሒዝናዮ ዘለና ምዕራፍ ነዚ ወለዶዝስ ብምንታይ ክምስሉየ ነዚ ወለዶዚ ብምንታይ ክምስሉየ ዕዳጋ ተቐሚጦም ንዕርኾም ዝጽውዑ ቆልዑ እዩ ዝመስል እሞ ዝብልዎም እምብልታ ነፋሕናልኩም ኣይሳዕሳዕኩምን ኣልቀስናልኩም ኣይበኸኹምን ዮሐንስ ማመፀ ኣይበልዕ ኣይሰቲ ጋኒን ኣለዎ ይብሉ ወዲ ሰብ መፀ ይበልዕ ይሰቲ እንሆ በልዕን ሰታይን ወይንን ዓርክ ተገውትን ሓጣንን ይብሉ ጥበብ ብደቃ ጸደቀት ይብል ኣብዚ ኸ እንታይ ኢና ንርኢ ዘለና ተወለዶ ከም ዘይተቀበሎ ንጎይታ ኢየሱስ ኣይተቀበለ ንዮሐንስ መጥምቕ ኣይተቀበለ ዮሐንስ ኣይበልዕ ኣይሰቲ መጽኡ ጋኒን ኣለዎ ኢሎሞ ጎይታና ኢየሱስ ከአቅይር አቢሉ እና በልዕና ሰተየ መጽኡ እዚ ዳ ዓርካ ሓጣንን አመናዝርን እንዲዩ ከአይሎሞ በዚ ኸአት ዓንቂፎም ማለት እዩ ሕጂሲ ነዚ ወለዶዝስ ብምንታይ ክምስለ ቀፂሉ ዘሎ ፓራግራፍ ከአንተርኢናዮ ካብ ፍቅዲ 10 ጀሚርካ ኩሉ የንብቦን ድሕርዚ ኢየሱስ ነተን ብዙሕ ኃይሊ ዝገበረለን ከተማታት ስለዘይተነስሓ ክነቕፈን ጀመረ ወይለኽ ኾራዚን ወይለኽ ቤተሳይዳ እዛ ኣባኻትክን እተገብረ ኃይሊ ኣብ ጢሮስን ኣብ ሲዶናን ተገይሩን ተዝኸውንሲ ቀደም ማቕ ተኸዲነን ሓሙኽስቲ ተነጺፈን መተነስሓ ነይረን ስለዚ እቲ ደረጃ ብደረጃ ክንሪኦ ከለናሲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝወጸሉ ኣገልግሎትስ ተቐባልነት ኣይረኸበን ስለዚ ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ኮይንዩ ካብቶም መስተውዓልትን ጥበበኛታትን ሓቢእካ ወይ ሰዊርካ ንህፃናት ስለዝገለጽካሎም የመስግነካ ኣለኹ ቶም ህፃናት ተባሂሎም ዘለው ቶም ደቀ መዛሙርቱ ቶም ንኡ ዝሰምዕዎ ቶም ንኡ ዝስዕብዎ ክኾኑ ክእሉ እዮም ፅን ኢሎም ዝሰምዕዎ ስለዚ የመስግነካ ኣለኹ ሕጂ እዚኣ እንታይ ክብል ደልየ ካባይ ተመሃሩ እንዲሉና ነገር ስለዘይሰለጠልካ ዝሓስብካዮ ስለዘይመልአልካ ዝወፃእካዮ ኩነታት ከም ትተጸበኻዮ ስለዘይኮነ ከተዕዘምዝም ፍቓድ ኣምላኽ ኣይኮነን ብጥዕና ስለዘለኻ ውሉድ ኣምላኽ ስለዝኾንካ በረኸት እግዚአብሔር እናቆጸርካ ንኣምላኽ ከተመስግን ግቡእ እዩ እግዚአብሔር ይመስገን ህዲ ኢልካ እንተስተውዒልካ ዙርያኻ እንተርኢኻስ ከተመስግነሉ ትኽእል ብዙሕ ሰናይ ነገር ኣሎ በዚ ወፂካ በዚ ኸይድካ ነገራት ክትዓጻጾ ኽእል እግዚአብሔር ብዕላማ ክዓጽዎ ኽእል ኣይንርዳእን ንሕና ይነስተውዕልን ምሉእ ፍልጠት የብልናን እግዚአብሔር ግን ኣቦናይ ትንኣና ዝሓይሽ ንሱ ፈልጥ ስለዚ ዓጺዎ ድዩ ይተዓጾ በቲ ዘለኒ ግን ኣምላኸይ ምስጋና ይቕጽል በቲ ዘለኒ ግን እግዚአብሔር ምብራኽ ንእግዚአብሔር ምኽባር ይቕጽል ማለት እዩ ጎይታ ኢየሱስ ከምኡ ገይሩ
أبزي أي تعودكم يوحنس كوات تراتيرون توم سعبت كوات تراتيرون مني وزولو دزي كله أي قبلنني إذن كتمات زين بزح حيل بزح تعمرات غيرن أي تقبلانن إلو أي عزم زمن እግዚአብሔር ዘመስግነሉ ነጥቢ እግዚአብሔር ዘመስግነሉ ምክንያት አለው ለሞን ንስኻ ናአምላኽ ተመስግነሉ ፍሩይ ነገር አለካ ስለ መድሓንካ ውሉድ አምላኽ ስለ ዝኾንካ አሙዛ አሙታውካ ሱ ስለ ዝጥንቀቀልካ በረኸትካ ቁፀር ስልዩ ኸዓ በምስጋና ወሬታ መለስ እግዚአብሔር ይመስገን ካብ ጎይታ ንመሃሮ ምስጋና እዩ ሓደ ማለት እዩ كلا إكاب قويتان مهارو تحتناي إذا لوه أنا لوه لبيون تحت قبل كله نري كلتين زتح حزا قالات سلزخونا أبتي تحتنا رياتو كيري كزاربي تحتنا بحكي بملأت كاب كريستوس رأينا نمهارا لنك أنا سي بز حساب زي رأسي يرئن يرى እግዚአብሔር ከአን ልበይ ንውሽጠይ ይዛረበና ነይሩ ማለት እዩ ንውሽጠይ አበይ ከም ዘለኹ ከአርእን የረ ፍትሽ ነይረ ከይነጥበር ትሕትና ዕድሚኻ ሙሉእ ኬትካ ኣይትወጽሖን ኢኻ እናዓበኻ ኢኻ ትኸይድ ክርስቶስ አበኻ ብዝተገጸ መጠን ናቱ ባህርያት ትናይ ትሕትና ባህርያት ከአበኻ እናትገልጽ ኸይድ تحتنا كم تنبيت كم قوانقواتات كم مدحان تقبلوا يكونان بفقعتك بمرجعها رأسها تتحت እግዚአብሔር ይርዳና በዚህ ነገር እዚ እትዛዓቤ ዝጸበቀ ጽባቕ ክርስቶስ ከአዝግለጸሉ ባህሪ رأسها مدربያ ይኮነን تحتنا كم ክርስቶስ ለተባዕ ነይሪ ንخፉእ ነገር تبع بتبعت ززارب ما تزيكون نجار نحاتياتينياتات كن دنقاس زملو أخبروت زملو هبكن مسابيتي هبكن مبعالتي بيتي تحت انت زبل مسابيتي إذا نقرن نجار أي مترخبان تحت سب عقو السبي يحل فيه تحت سبيتي كما تصير كابزخيل نجار نحداراون كتباله تخيل كاباي تمهارو يلنا الله نخرستوس الناس عبنا بنت تحت الناس يقول لي هو رأس خات تطابق لي هو كم زبلس كاب كريستوس اي تمهاركم مون يلو نسب افيسون معرفه 4 تبت 20 حدن 23 كاب كريستوس اي تمهاركم مون قبل كله احزاب زغبرو نجر أحزاب زقبرو نجار يزرزرمو نسخاتكم جنا خمس زبالة خاب كريستوس أي تماهركم من حجي تحتنا بقال نفلتينا بنا براكن زي بالصح كوينونا كم حبرة سب كم إرتراويان بزح صبق نجار علنا نزق منها تزي بزح واقع نخفل بزح سناي نجار علنا أبزانا تحتنا مسيء كاجنا نفعت تمهارو يكونان تجينا خنمهار تجينا بزنا جرز أبي الله إلنا رأسنا خنرئي يقبع تحتنا أنا كنفتشا يقبع كمثلنا خل سلقعنا تنكف هذا جزيسي هذا سب أبي أمريكا يسألني أمريكاوي بمجد الناخدة حنتي هبتم صعدا سبيتي ترخبوا مو انت ايتي زقرص ان زفلص ان اللوان مو سلت خبكاي مو محجز كان دو يلاتو حرايلو زخمچو عصف ابيلو اينايو ازي كم تات ديلين غيرو خريتو فليصو تشكيمو اوشتيلا تحر حانتو قالاب تجزارياتو ماما يلاتا السو أمسجينو بامسجيناتو السخاوتي يخيدو السبعي فلت الكستفلت يدو
ኣይፈልጦን ሓላፍ መገዲ ኢላ እስኮ ፕሮፌሰር እከለይ ዝበሃል ናይዚ ኮሌጅ ዝኮ ፕሪንሲፓል እዩ ኢላታ ታሰበይት ሰንቢዳ ኣቱም ሕዋተይ እስኪ ታርእስና እስክነ እትዋ ክንሓልፍ ከለና እስክነ ዓዛጉ ሓፍዚ ኣጉ ሓፈለይ ሰልዲ ክበካይ እንተ ንበሃል ዕንጨይቲ ዝፍለጽ ኣለኒ እስኪ እንተ ንበሃል ኣብ ታንዛኒያስ እቲ ናህና ፕሪንሲፓል ዝነበረ ናይቲ ቤት ትምህርቲ ማለት እዩ መኪና ሕፀበለይ ኢልዎ ንሓደ ታንዛኒያውስ ባታ በቃ ፕሪንሲፓል ሓደ 2000 ናይቲ ዓዲ ስልዲ ማለት እዩ ሓደ 2000 ክበናይን ዓናይ መኪና ንሕፀብ ኢልኒ ኣላ እንደታ ውሽጢ መኪና ሓፀብ ከይደ ግን ምስኡ ከይደ መኪና ሓፂብና ሸሽሕ ሂቡና ማለት እዩ እቲ ተሰማዓኒ ብውሽጢ ንዑይ ነገር ክወን ኣብ ውሽጢ ግን ኣምላኽ ዝርያ ንዓይ ተፈለጠ ተሰማዓትኒ ግን ባዕለይ ይፈልጣ እዚ ፕሮፌሰር እዚ ግን ኣኽል ታርፍ ከለዎ ድሓር ናብቲ ቤት ትምህርቲ ከይዳ ሶሪ ኢላቶ የቕሬታ ኣነ ስለ ዘይፈለጥክ ኖኖ ኣነ እውን ደስ ይኮ ዝብለኒ እንታይ ዶ ሕማቕ ጌርኪ ኢኺ ኢልዋ እንታይ ሕማቕ ጌርኪ ሓግዘኒ ኢልክና ሓጊዘካ ኣነ ከዓ ደስ ብለኒ ሓደ ግዜ ከምኡ ክገብር ኢልዋ ድሓር ንኻልኦት እሳት ፈልጦም ሃብታማት ኣተሓባቢራ ኣሽሓት ዶላራት ነታ ቤት ትምህርቲ ሓጊዛታ ንእሽቶ ትሕትናና ናበይ ገጻ ከም ትመርሓና ኣይንፈልጥን እያ ምንም እኮ ይጎድለካኒ ምንም ኣይጎድለካኒ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሕሰቡ እሞ ኣምላኽ ሰማይን ምድርን እስኻትኩም ኢልዎም መምህርን ጎይታን ትብሉኒ ኣነ ከዓ ኸምኡ እየ ጽቡቕ በልኩም ኣነ መምህርን ጎይታን ክንሰይ እግርኹም ካብ ሓፀብኩ እስኻትኩም ከዓ ንሓድሕድኩም እግርኹም ከምኡ ክትሓፅቡ ትተሓፃፀቡ እንታይ ሂበኩም ኣለኹ ኣብነት ወይ ምሳሌ ሂበኩም ኣለኹ ምሳሌ ሂበኩም ኣለኹ እናገበረ ዝምህር ጎይታይ ዘለና ካባይ ተማሃሩ ክብል ከሎ እናገበረ ስለ ዝምህር ኣርኣያ ዝሓድግ ሕሰቡንዶ ኣምላኽ ትሕቲሉ ኣብ ትሕቲ ድኹማት ሰባት እግሪ ክሓፅብ ከሎ ሰብ ንሰብ ከምኡ ገይሩ ከገልግል ስለምንታይ እዩ ዝደኽሞ ስለምንታይ እዩ ዝኸብዶ ስለምንታይ እዩ ዝኸብደና ንዓና ስለዚ ኣንጻር ትስምዒትና ኣንጻር ተኣዳማዊ ባህሪ ደው ክንብል ኣስኣሰር ክርስቶስ ከዓ ክንስዕብ ካብ ክርስቶስ ዝረኣናዮ ንዑ ከነቕልበሉ ንዑ ከዓ ክንስዕብ ፍቓድ ኣምላኽ እዩ ስለዚ ሓቀኛ ትሕትና ምንጫ ክርስቶስ እዩ ብዙሓት መምሃራን ኣለው ብዙሓት መራሕቲ ሃይማኖት ኣለው ገለ ክፋል ክህልዎም ይኽእል ሙሉእ ትሕትና እሞ ከዓ ካብ ልቢ ንደገ ዝግለጽ ማለት እዩ ልባዊ ዝኾነ ትሕትና ካብኡ ዘይውሰድ ትሕትና ባህርዩ ዝኾነ ትሕትና ግን ንክርስቶስ ጥራይ እዩ ቃል ኣምላኽ ከዓ ደጋጊሙ ነቲ ጀማር እምነትና እንደምዳሚኣን ዝኾነ ክርስቶስ ንጠምት ምእንቲ ከይንሕለል ይብል ሰንከልከል ከይንብል ንመን ንጠምት ንክርስቶስ ሰብ ሎሚ ርኢኻዮ ጽባሕ ግን ኣቦትኡ ከይህሉ ክእል ኣሳጊርና ናብ መን ናብቲ ጀማር እምነትናን ደምዳሚኣን ዝኾነ ክርስቶስ ንሱ ንዘለዓለም ነቐፋ ይብሉን ኣብ ሰብ ብዙሕ ጉድለት ብዙሕ መንቅብ ብዙሕ ዕንቅፈካ ነገራት ኣሎ ብዘረባ ንጋጌ በካይዳና ንጋጌ ብውሳኔና ንጋጌ ብንገብሮ ነገር ንጋጌ ክህሉ ክእል ይኹም ክርስቶስ ክንመስል ፍቓድ ኣምላኽ ከም ሰብ መጠን ግና ጉድለት ክህሉ ክእል ስለዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ቅድሚ ብኡ ትሑት ነይሩ ኣብ ቅድሚ ደቂ ሰባት ከዓ ትሑት ነይሩ ካብ ልደቱ ጀሚርካ ማለት እዩ ካብ ልደቱ
جميركا تلدتوس ناي تحتنو مغلصي تهيوتو ناي تحتنو مغلصي اتي ندق مزامرت نزوم غففت حساب ممراصو ناي تحتنو مغلصي رؤسو مسوم ايدنتيفاي مغبارو ناي تحتنو مغلصي اعرخيلوم اعرخيلوم كابانا منيو نقدام حدر عرك زقبر كمز زبالة بخلو أرأي خون الناس خيل قويتها لنا إذي عبت عدلتي تهي وتقع أبو انجيلات قلوتي عبت مهرت هواريات قلوتي أوشت أناون جمسكر الله ما يدخت بني سوري ود أملاخ كنسو كل زرقن زير أنا بإيدو زحازة زدليو خي يقبر كأمان نمزي عكتو تحوت مخان كاللوس كم زي بلو مخان كميلو خينو اللو نحنا خاء زي بلنا ولو نتزلنا خاء تقبلنا يخنسو بوخا نقنعبان دلي بوخا رأسنا خنرقن دلي كم عمنتي كم كريستيانات رأسنا نتحت برأسنا نقبرو نجر من نجر سلازي اللي بجكاي قالك واحد قبرو أيكونوا لكم من يزبل لعلم بال نتحتاتيو صقا نتحتاتيو እግዚአብሔር مسوم زخون كانوا تحتاتي رأيما وأزكو أملاخ ردان نازينا خنسرحلو أبي وتنا صقا خجلص أبي وتنا هلاونت እግዚአብሔር كجلص أما حبرنا هلاونت እግዚአብሔር بملأت كجلص تحت مبال يدل مالتي تخالق قويتانا يسوس كريستوس زبلا أرعتي صروي لعليلو تم كلكم تسعرون صور زخبدكمن ناباي نعو أنا خعرفكم يلو أنا خعرفكم ناباي نعو قدوس كنسو زي قدوس نجر حيس كان أبو خت مسس يقبلك فقدلك سبكي سمع انتاي كبلني تبلو نجر حيس كان أخذ قرب صوركا الراجيفو بنصارو سلام هيبو اعرفو أجخو قالي دقيمكي أي تبدلي جخا ودي دقيمكا أي تبدل إلو أتسأناني على أكاكا كم زبالي قويتا كم زبالي ممهر إيزلنا كاباي تمهارو سلازي إذا خفلزي نحاتياتي نعتات قويتان زي فولتو كنت قاملو نخيلينا أنا أمنتون كنت قاملو نخيلينا صور كل سعلو بهيوت قالو حل أخلاق نقر قالو إذا قويتات رايز فتحو تبلو كل فتين كامخوان زي أبيكا نابيامت أيو نابيامت إيو نأملاخ دو زيجنقو نقر الليو نعودو زسأنو نقر الليو يلن حواتي سلازي لومي زخبدكي حسكا نبقيتا مقرب كالعلن كعرفكان كفريه يخا سلازي إذا ناتكارعوت نعي هابني إذا خبيت صوركا نعي هابني ناتي فوكي صور
بت زمانتي بت قويتنا يسوع كريستوس مهرلو زنبرة زمان تي دحرباي تاخذ رئي خلخا ثم مهران أيهود نتوم زمهروهم سبات بزعبا أرعت يزارو ناي منقست سمايات أرعت صرو يبلو ناي حق موسى أرعت صرو يبلو ومنيرو تناي منقست سمايات أرعت بإمناتيو تناي حق موسى أرعت قنا بمئزازيو مالتيو سلاز قويتانا يسوس كريستوس قن أنصارت نساتهم زبلوو أرعتي كبل كله نري أرعتي صرو أرعتي سلاز خما أمنتي ناي من أرعتينا نتصور ناي قويتا يسوس ناي موسى يكونن ناي كال أيكونن ناي قويتا يسوس أرعت أرعت كريستوس انتاي ينيرو انتلكا أرعت كريستوس فقد أبوه مقباري نيرو أرعت كريستوس أبوه قبره ذهبه كله مقبارن مأزازنيو أرعت كريستوس نطفعات كدلن كدحنن إيو أرعت كريستوس ما أنت حتياتنياتات كساقن جزاء هيوتو أحلفو خهبني نيرو أرعتي صرو أرعتسي أرعت كم فقدك مالت عدناس نريين دينا أبرعت ذاتو أبعر كم فقد اتحارستاي كم فقد اتحيزوهم زلو وانا يوم زمرحو كم فقدهم ايكونن كم فقدهم يمان صقام كبلون تجميرهم انت يالو سلع الله ايكونن هو سلع بزوقعو بقى تخيلو خيد مالتي حج بحصير انت اخبل دلي ترعتسي نفقات تقويتاخا منبار مالتي ترعتس نفقات قويتا نانبركا ناتأززكا ممللاسي خلا ايكونن نفقات قويتا منباري أرعت كمتي أبرعت ذاتو بعراي اتي انتبزحيو جزاء رؤسي زهاسي جزاء رؤسي زها ستيلو جن انت حاريسو جن بقوانو تحرس قبقو ودا السبعي كعاوي وانتوانا خاات حوقسو ناب مايدي ناب زبول علو خاا يوسدوم دسنا بلخا حالي اللوم مالتي كاباي تمهارو خبل كل قويتنا يسوس كريستوس حدا مسغانا لنا كابو مهارو زغبانا خلاي تحتنا إلنا ثالثاي كا أرعت مصار سلامنتاي أرعتي صرو إلوناي أرعتي صرو إلوناي قويتنا يسوس كريستوس ندك أمزامر تخزاربهم كله أونجيل يوحنس 10 حدا انتاي يبل كم تاني تأزازات أبوي زحلهم ما أفقروا زنبركو نسخاتكم كأ تأزازاتي انت حلهم أفقري كتنبرئهم أفقري كتصنعهم أفقري كتنبرئهم أب قدام يوحنس معرف حموشته فقد سلسته فقرنا أملاخسي تأزازاتو محلاويو تأزازاتو خا أي كبيدني ويبل سلازم تاي زبل زلخو ويتنا يسوع كريستوس أرعتي صوري لنا أزرعت زي تأزازاتي أزرعت زي فقادي أزرعت زي كبيدا يكون أزرعت زي مسارة حرنتي نفقد أملاخ منبر حرنتي سلازم ويتنا يسوع كريستوس أنا بزا قدنا زي خيدة أب كبرت بسيحي كبري بقدمو جن نعملخسي بخلو تعزيزو أسميرو እግዚአብሔር ከአብ ሰማይ ኮነ አምድሪ ክስማ خبز خلاصማት ልዕል ዝበለሽም ሂብዎ ኣብ ልዕል ሁሉ ጎይታ ገይርዎ እግዚአብሔር ይመስገን ስለዚህ መገድ ትሕትና መገድ ምእዛዝ ናብ ክብረት ይዘብጽሐካ ናብ ዕረፍቲ ይዘብጽሐካ ናብ ዝበለጸ ዝዓዘዘ
ዘለዓለማዊ ዓስቢ ዘለዎ ነገር ይዝመርሐካ ስለዚ ሎሚ ጎይታ እንታይ ይብለና ኣሎ ኣርዑተይ ጽሩ ካባይ ተምሃሩ ስለዚ ካብኡ ንመሃሮ ከምዚ ኣብዛ ዓድስ እንታይ ዝባሃል ኣሎ እቲ ኣካዳሚያዊ ትምህርቲ ትመሃሩ እሞ ፍላይ ኣብዚ ሕክምና ማለት እዩ ኣብ ካልእ ፊልድ እውን ክህሉ ይኽእል እቲ ኣካዳሚያዊ ቲዮሪ ትመሃሩ እሞ ድሓር እስሙ ምስ ወዳእካ እንታይ ዝባሃል ነገር ኣሎ ፕሌስመንት ወይ ዝኾነ ፕራክቲካል ናይቲ ተማሃርካዮስ ብግብሪ ከዓ ስለዚ ሎሚ ነዊሕ ዓመት ዝፈለጥናዮ ነገር ኣሎ ክሳዕ ሎሚ ኣይተሓትናን ኣይተኣዘዝናን ማለት ኣይኮነን ሎሚ ግን እሲ ምእዛዝና ንፈትሾ ትሕትትናና ንፈትሾ ብዝበለፀ ከዓ ከምዚ ኮሚትድ ኮይንና ከዓ በዚ ነገር እዚ ክንዓይ ፍቓድ ኣምላኽ እዩ ስለምንታይ ካባይ ተማሃሩ ኢሉናይ ዓስብኻ ኣለዎ ዓስቢ ኣብዚ ካብዚ ክፍሊ እዚ እንተርኢናዮ ጎይታ ኢየሱስ ክልተ ግዜ ሓደ ተቐዳመይቲ 28 ዘላ ኣቶም ኩልኹም እትፅዕሩን ጾር ዝኸበደኩምን ኣነ ከዕርፈኩም ናባይ ንዑ ኢሉ ኣነ ከዕርፈኩም ኢሉ ኣብቲ ታሕቲ ከዓ ኣርዑተይ ጽሩ ካባይ እውን ተማሃሩ ንነፍስኹም ከዓ ዕረፍቲ ክትረኽቡ ኢኹም ኢሉ ስለዚ ቀዳማይ ዕረፍቲ ኣሎ ካልኣይን ቀጻልነት ዘለዎን ዕረፍቲ ከዓ ኣሎ እዚ እቲ ቀዳማይ ዕረፍቲ ጾርካ ሓጢኣትካ ዝኸብደካ ኩሉ ዝፀቐጠካ ዝሸገረካ ነገር ንዑ ክትቦ ከለኻ እሞ ዕረፍቲ ክህበካ ከሎ ጎይታ ምድሓን ክትረክብ ከለኻ ክኸውን ይኽእል ወይ እውን ቀፂሉ ብሂወትካ ትነብሮ ዝገጠመካ ጾር ንዑ ረኪብካ ትረኽቦ ዕረፍቲ ክኸውን ይኽእል ኣብዚ ከዓ ጾር ጎይታ ብምጻር ወይ እውን ፍቓድካ ንኡ ብምግዛእ ቀጻልነት ዘለዎ ናይ እግዚኣብሔር ሻሎም ኣብ ልብኻ ገዝእ ቃል ኣምላኽ እሲ እቲ ንኩሉ ኣእምሮ ዝሓልፍ ሰላም ኣምላኽ ንልብኹምን ሓሳብኩምን ብክርስቶስ ኢየሱስ ይተሓሎ እዚ ቀጻልነት ዘለዎ ዓለም ትህቦ ይኮነን ገለ ተዓዊተልካ ትረኽቦ ይኮነን ገለ ሰሊጥ እኳ ትረኽቦ ይኮነን በፍጹም ናይዛ ምድሪ እዚኣ በፍጹም ዕጋበት ዝህብ ነገር የለን ኩሉ ተሪፉካ እዚ ሰላም እዚ ኣብ ልብኻ ክነግስ ትዝበለፀ ነገር እዩ ሰላም ክርስቶስ ንልብኹም ይግዛእ ይብል ኣብ ቆሎሴ 3:15 መማሰውቲ ከዓ ኾኑ ይብል ይግዛእ ክብል ከሎሲ ኣብዛ ምድሪ እዚኣ ከለና ኣምላኽ ምሳና ምህላው ኣምላኽ ኣብ ሂወትና ይዓይ ምህላው እዚ ርጉእ ሰላም መረጋገፂ ርጉእ ሰላም ዘይውሰድ ሰላም ኣብ ዙርያኻ ዋ ዓሸዲ ኣነ ሰብ ሸበድበድ እናበለ ኣነ ንበይነይ እንታይ እዩ ከምኡ ገይሩካ እግዚኣብሔር ከምኡ ገይሩካ እግዚኣብሔር ዘይውሰድ ሰላም ይህበካ እዚ ከዓ ናይ ምንታይ መርኣያ እዩ አቤቱ ስራችንን ሰርተህልናልና ሰላምን ትሰጠናለህ ይብል ኣብቲ ኢሳያስ 26:12 ተግባርና ትፍጽመልና ንስኻ ኢኻ ሰላሙን ትህበና ንስኻ ኢኻ ይብል ስለዚህ እግዚአብሔር በጸጉኡ ኣብ ህይወትካ ያዓይ ናይ ምህላው መግለጺ ኣብ ውሽጥኻ ረጭ ዝበለ ሰላም እዚኣኻ ብምንታይ ኣትርከብ ሕዋተይ ጾሩ ብምጻር ኣብ ቅድሚኡ ትሕት ብምባል ኩሉ ግዜ ንእግዚአብሔር ብምምስጋን ዝሓለፈ ብዛዕባ ምስጋና ተማሂርና ኢና ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ለሙን ተደጊማ ኣላ መመስገንቲ ንኹን ኣብ ቅድሚ እግዚአብሔርና ኣብ ቅድሚ ሕዋትናን ብትሕትና ንመላለስ ንእግዚአብሔር ንጎይታ ኢየሱስ ንፍቃዱ ንግዛእ ሰባት ንኹን እዝን ተተማሂርና ህይወትና እናወስኸ ኸይድ እዩ ህላውነት ኣምላኽ ምሳና ክከውን እዩ ንክርስቶስ እናመሰልና ክንከይድ ኢና ህይወትና ንኻልኦት ዝማርኽን ዝረትዕን ክኸውን እዩ ጎይታ ኢየሱስ ይባርኩም ንጸሊ ሃሌሉያ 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 እስከ አምላኽ ዝተመስገነ ይኹን እናጸለና ኸለና
نمجمريا لومي نابزي زمصه ويون كساب حجي نغويتا زي تقبله نغويتا خسعب زي وسنه أمونغونان تلو ويامونغونان تلا قال أملاخسي أتم كلكم التسعرون صور خبدكم أنا أعرفكم نباي نعو كم زل خيو نابغوي تاخت مسي كم زل خيو نابغوي تاخت مسي صور كختبيو صور كختبو مخ أعرفك كام أنتي غويتا كقبل زدلي نز غويتا زي نزن عاي زي تسأيفن نزن عاي بخوم وخقبلني زفتو زدلي غويتا أنون كقبلو دلي زبلا منغونان تلو إيدكم أرئينا خنصلي لكم إيدكم أرئينا خنصلي لكم مجمريا غزي زمصاكم تقبلت غزي حجيا تابعلت مدحانكا حجيا سلازبل صباحنا هنا يكونتنمو اسكنز غويتا زي كسعب دليل له كمهار دليل له فلطو دليل له زبلا منغونان تلو هللويا እግዚአብሔር ይመስገን ኩላህና አመንቴና ሃሌሉያ ብሩኽ እግዚአብሔር አቦና በጎይታ በኢየሱስ ስም ነመስግነካለና ነትዝምዕደን እግዚአብሔር ባርኾ ከምዝ ተባህለ በዛ መዓልት እዚ አኸባኻ ክንመሃር በሐቂ ኩል ሰዕ ካብ መንፈስካ ክንመሃር ካብ ቃልካ ክንመሃር ነትዝፈለጥናዮ ብዘይ ምድንጓይ ብግብሪ ክንስዕበካ بقالك سلة تزارب كنا هياو زخونا ممهرنا نسخا سلة زخونكا كابخا خاخن صبه نسخا سلة تزارب كنا ويتانا مسكنا كالنا قالكا مسيلو لكع كم قالكا خنبركا صقان حيلن هبنا بتفقر ودخا بيسوس سم امين እግዚአብሔር ይባርኩም امين هللويا እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ጥዑም ናይ እግዚአብሔር ቃል ክንሰምዕ ፀኒሕና እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ካባይ ተማሃሩ ዝብል ካብ ኢየሱስ መምሃር ካብ ቃሉ መምሃር ክኾነልና ሕጂውን ደጊመ ንኣምላኽ የመስግን حراي مجمريا اسكا كنقع بدحان السلامن نابزي مصاخو نابزي حبرت برهان سماي مصاخو بمقصال لما نمجمريا غزي مسانا ابزي حبرت زي كتملخو ز مصاخو احوات كاب رحق كاب قربا انت لخم سمكم كتناغرنا كابيكم زمصاخم كتناغرنا مو كنلاليكم سلازن ملكت ايدكم حافا بلو لي نمجمرا غزي لومي زمصاخم مالتي السلام عليكم قدسان امين وحازي تبال كابزي كاب تورونتو قويتا يبارك يا حزي God bless you قال أنا كنت نيري أنا حمشت عمد بس باستر فاتا فعلتنا كده هاميلتون أونتاريو God bless you أبتر okay هابته God bless you عبد حن مسلام مسأخة قال وديكا اوكي حراي እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሓፍትና ኣሕዋትና ምናልባት ኣብዚ ፕሮግራም ስወዳእና ናይ ሻሂ ግዜ ስለ ዘለና ኣብኡ ምሳና ሻኽሰትዩ ጽቡቕ ጌርና ከዓ ሰላም ክንብለኩም ንዕድመኩም ካብዚ ብምቕጻል ናብ መተን ባህታ ክሓልፍ نزمت قدام مالتي
مدب دك أنستيو كم زلنا كنا زخاخر ندلي ساعة 4 مالتي 4 PM كلا أي مدب عبوتات لك ساعة 7 PM السون نزمت قدام نزمت سنبت دما صومن صلاتن كم زلنا كنحبر نفتو سلازي نفس وكفنا تدالينا نمسا صوم صلاتن يتي تمدبنا سنبت نزمت زلو سنبت مالتي سلازي منالبات حصيرنا يقال غزي خلونا خل جن تزعبه مدب جن ناي صومن صلاتني درار غويتاون كنوسدينا دحري اتناي صومن صلاتن مدب درار غويتاون كهلونا اي كالكا مزخاخري مرعاني حونا مريحن بيتمكا نمزخاخري امبر اقدي مغردي تنغيرو سلازلو جن نمزخاخر زاكل ني جون اسران كلتن كم زلو تردينا فليتنا بزلنا بتي نخلو بصلوت كخوني خل بقلبات بجنزبنا بستفل علي منقدي كنحجزهم كنصلي لهم كن دقفهم كم زلنا ما بتخرسيان تزخاخر تدلو مالتي كالق تا ايش مقبل نو تاني مرعى زي كنوس تخالق مدباتهم بر تسرع مدباتنا بيت خريستيان اوكي سلازي زيتي سرع مدباتنا بيت خريستياني كاب ساعات 10 فرقان ناي صلوتنا ياملخون قال سنبت مالتي عربو 5 ساعات حساب ساعات شعت ناي صلوتنا ناي تمرتن غزي حاموس ساعات 10 فرقان نغو ناي اديتات صلوت قدام اب ككلت سمون ساعة 6 ناي منسيات قدامي تقدام ناي ورحي ساعة 4 دك انستيو مدب قدامي تقدام ناي ورحي ساعة 7 ناي بوتات مدب سلوس ربع حاموس اببتو ناي مصحف قدوس مصنعتي يالو برهان سماي كيتشنر سنبت ساعة 3 دحر قتري كم زلو خا ازون كنزخاخر ندلي بزترفه امسكينا خنودينا أملاخ استمسكنا يخون هراي كلهنا كنت السئنا بفلاي إذا نايدك انسيو كل ساعة كي قوارس عن زحالة فيه خندي عمتات مالتيو نحد حدا تأكيبين يسأنا نعام مونقوين مسكرنا تقزي بيهر زقبرو حدن فصوم قلصنات بحولنات نجران حزن أو قدم እግዚአብሔር يقربه يصليا قال كأمهارا مالتي كابو زحلف خا نؤسرات كا يواصا ورحوز واصو موصا الله مسا كبان عي نجراني مستو مسمرا زلو خا ان يتححزن مالتي يتححزن بعلن مسوم الرخبه ስለዚህ ትገልግሎትሲ ብዙሕ ጨንፈር ዘለዎ ይሞ አዴታት አሓት ተሓበር ክነን ጽቡቕ እዩ ይብል ናይ ቦታት ውን ከምኡ ንሓጥዕድና ንማኸረሉ ከም ሰብኣይ እንታኸንከውን ኣለናልካ ኣሎንዶ ኣብ ቅድሚ ደቂ ኣንስትዮ ትዛረቦ ኣብ በይንኻ ከዓ ትዛረቦ ብሕቲልና ከዓ ንሓትሕድና ንዘራረበሉ ንማሃረሉ ንማዓዓደሉ ግዜ እሞ ኣብኡ ከዓ ተተረኸብና ጽቡቕ እዩ እግዚአብሔር ይመስገን ኩላህና እስከንጸልይ ሃሌሉያ ናምላኽ ነመስግኖ እስኪ በዛ መዓልቲ እዚኣ እግዚአብሔር ስለዝረዳአና ሃሌሉያ ሃሌሉያ دحر دقيم هيوتين ناي مسغنا هيوتيو بكل خمسغنا كاين بولو دحر دقيم تحتي لي اب قدمي خاخ ملالس ين بولو نغويتا صغا بنن بولو دحر دقيم اثنا اي حراز جبرني فوكس هنا ارعتي زبل كايو نعو خصوري
نبلون ويتا زخا سمرتي زخا فقادي حواتي هللويا كسبق لنا خطعمنا أملاخ مسانا خون هللويا هللويا እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ይሐልኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም እግዚአብሔር ሰላሙ ይሃብኩም እግዚአብሔር ገጹ ይብርሃልኩም እግዚአብሔር ጸጉኡ ይሃብኩም ስማቦን ወደን መንፈስ ቅዱስን ሓደ አምላኽ አሜን እግዚአብሔር ይባርክኩም